جون ناريون، غريب آباد جون ناريون. ڀيڻ سڀائي، بابا زيور اتي ڪٿي پيا هوندا؟ ڪاڏي ويندا؟ اتي پيا ڌوڙ پائيندا هوندا. يار ميان ظفر خان، ٻلي هاڻي ماين جا زيور وڃن، تڏهن به مان پٿو اهو گهلجان، اچان وڃان پٿو. ڏاهو ٿي يار ڏاهو ٿي، پنهنجو گهر سنڀال. ڀلا زيور ڪاڏي ويا عذرا ۽ سڀائيء جا، ٻڌاء. يار ماستر تون به ڪمال ٿو ڪرين ها، هاڻي هڪ هڪ جي الماريء جي مٿان مان چوڪيدار ته ڪونه رکندس نه. هر ڪو پنهنجو سامان پاڻ سنڀالي. يار هڪڙو ظفر وڃي ڪاڏي، ٽي ٽي مايون سنڀالي، چاٻيون سنڀالي، ڪمال آ يار. چيم نه ته منهنجو شڪ شمي ۾ آ، مون کي شمي اڇي ڪري ڏيو. مان ترسي ان لاء پئي آهيان ته مون کي اڇو ڪيو. جڏهن مان چور آهيان ئي نه ته مون کي ڇو ٿا چئو؟ ڀلي منهنجي جهڙتي وٺو. ها بابا ها، اها نيت آ سڀائيء جي. بابا جيڪڏهن تنهنجو شميء تي شڪ آ ته هن جي کڻي تون جهڙتي وٺ. هوء ڪا ننهن ڪر ته ڪانه ٿي ڪري نه، وٺيس جهڙتي. اها ڪٿان جي شرافت آ هان، جو ڪنهن جي بيعزتي ائين ڪجي. ڀاء کي ڏسي وري معتبر ٿي وئين ڇا سڀائي؟ وٺندس، ڇو نه وٺندس، مان ضرور وٺندس. ڇڏيو ته وٺي، جڏهن مان چور آهيان ئي نه ته ڀلي پنهنجو شڪ لاهي. هل. ٺيڪ آ، ٺيڪ آ ادا نازڻ هل ته ڏسون ڇا آهي اصل خبر پئي. هل اچ. بابا مان به اهو ئي ٿو چاهيان ته انهي ايونٽ کي اتي ئي ختم ڪيو ته ڀلو آ. هل هل هلو اچ اچ. اچو. آزار ۾ ٿي پيا آهيون زيورن مان. اچ نازڻ خان اهو پستو ڇڏاء بابا. هل بابا جلدي ڪر. چڱطرح ڏس، چڱطرح ڏس، سڀ سڀ کڙ اڇل، اڇل، اڇل. ڏٺو اٿم، هتي ته ڪونهن، ڪاڏي ويا منهنجا زيور؟ ادي هاڻي پنهنجا ڳولهه. بابا وري به پوري پڪ ڪر، ائين نه جو هر هر وري مون وٽ ڀڳي بيٺي هجين. ڏيس ڏيس چاٻي ڏيس ڏيس. ها وٺ ڪر اڇو منهن. روز نازڻ به ڀڳو بيٺو آ. بابا تون ته چپ ڪر يار. ادا هاڻي وٺراء وٺراء نه. وٺراء. بند ڪر هن کي. جان ڇڏاء. کول کول. هي هي زيور ڪٿي پيا آهن؟ منهنجا زيور؟ شبانا تون؟ شبانا شبانا هي ڇا آهي؟ ظفر ظفر تون ڄاڻين ٿو ته شمي ۽ سڀائي جي چال آهي. هي مون کي ڦاسائڻ چاهين ٿيون. مان اهڙو ڪم ڪڏهن به نٿي ڪري سگهان. ڪوڙ ٿي ڳالهائين؟ نه ظفر. مان سڀ ڪجهه اکين سان ڏسان ٿو، پوء به چوين ٿي ته اهو ڪوڙ آ. مان ڪجهه به ناهي ڪيو. تون ته گهٽ ۾ گهٽ يقين ڪر مون تي. ڪهڙو يقين ڪيان؟ توکي شرم ڪونه ٿو اچي؟ ها؟ شرم ڪونه ٿو اچي؟ اچي هاڻي هي وٺ، وٺ. زيور ته ملي ويا نه؟ ها؟ هاڻي ان ڳالهه کي ڏسون ٿا. امانت ته ملي نه؟ اچ. يار هي تنهنجو گهر آ يا چور خانو آ؟ اڙي نازڻ يار تون ان ڳالهه کي نٿو سمجهين. مان ٿو سمجهان مان. ٽي ٽي جو رهايون ويٺو آهيان ايترو تجربو به ڪونهي ڇا؟ پوء چورن کي ڪڍي ٻاهر ڪر نه، چور رهايو ويٺو آ. ناهي، جتي ڪٿي اهو شڪ ڪيو ويٺو آهين. ڇا جو ڪريم داد، ڇا جو جاويد، الله خير ڪندو. مان ته اسلم کي پريشان پيو ڏسان ٻه ٽن ڏينهن کان، جڏهن کان عنايت وارن کان ٿي آيو آ. منجهيل منجهيل ٿو لڳي، ڳالهه به ڪا ڪونه ٿو ڪري. ڌڻي خير ڪندو، مٿين مهيني زيور ملندا ته دير ڪبي ڇا؟ اڙي چريا، توکان وڌيڪ آئون اتاولي آهيان. چوان ٿي ته اڄ منهنجو پٽ لائون لهي ته سڀاڻ ٻيو ڏينهن ٿئي. سڄو مهينو؟ اڙي چري آهين ڇا؟ زيور پيا ٺهندا، هن ئي هفتي ڇوڪري جي شادي ڪرائي، اي ساهيون پيون پوء به کڻبيون. اڙي ڪونج کي گهر آڻ، سانوڻ جي مهيني جي خبر ڪونه پوندي آهي ته ڪيڏي مهل ڪٿي ٿو وسي. السلام عليڪم. خوش آن؟ ٺيڪ. ها. اڙي ادي هن چري عاشق ته ڪونج منهنجي ننڊ آرام ڦٽائي ڇڏي آ. چري عاشق. اڙي اما هاڻي تون به کڻي مڃي. اڙي اما هر وقت ته جهليون بيٺو آ رڳي تات توجي. اڙي اما ڪڏهن ته ملينس مان به ته ڪو واتڙو مٺو ڪيان. نه ڪو ماسي اهڙو ڪو رستو ڇڏيو اٿس نه ڪا واٽ سمجهان ٿي. دل کي ڏاڍو سمجهايو اٿم. نوجوان آ. چڪون ٿينديون بخشبيون. هتي ته ورجاء آ، غرور آ، دامان آ. نه ماسي نه، مان اهو پيار نه پالي سگهندس. اڙي امان، سمجهين ئي نٿي، جوانيء کي غرور ته ٿيندو آ، نوجوان آ آخر امان، سمجهه ته سهي، سمجهه. اڙي امان، هن ديواني کي ڪهڙي خبر. اڙي امان، مان ته ڏاڍو سمجهايومانس، نٿو سمجهي ڪا ڳالهه. چئي ٿو ته مان بانهه ڪئي. چئي ٿو مون سان ڦٽا آهن. هيڏانهن وڃان ته به پهرين، هيڏانهن وڃان ته لٽا، مان ڇا ڪيانس؟ پلي ڇڏيس، جهلي ڇڏيس، خدا جي واسطي چئيس منهنجو پيڇو ڇڏي ڏي. ماسي جيڪو ٿيو سو ٿيو، مون بس ڪئي، مون تي ڀلي بيوفائي جو الزام هڻي، مون کي دل تان ميساري ڇڏي، ڀلي سمنڊ تي ليڪو پائي ڇڏي. ماسي، مان دل جي فرحي تان ميسارڻ جي ڪوشش ٿي ڪيان. تون ان کي به چئو ته هو ڪوشش ڪري. محبت رڳو ميلاپ ته ناهي، ان ۾ ته جدائي به ٿيندي آ. نه ڪو ماسي، هو ڏاڍو ارڏو آ، مان نڀائي ڪونه سگهندس. ڇوري واهه جو ڪم ڪيو اٿئي. شمي تون پهرين ڪٿي هئين؟ مون کي ته ڊپ پيو ٿئي ته منهنجي ڪٿي چوري نه پڪڙجي وڃي. اڙي سڀائي تو وٽ ته رڳو آ وات، تون ته ڪنهن جي سامهون لاهڻ جهڙي ئي ناهين. ياد رک محبت پائڻ اوکو ڪم آ. ڏسين ٿي نه ڇا نه سهان پئي. قرب ذري حاصل ڪرڻ جي لاء ڏونگر ڏوريا اٿم. سسئي وانگر ننڊون ڪندينء ته ڏير پنهون کڻي ويندئي. تون ته ايڪٽرياڻي لڳي پئي آهين، پوء وڃي ڊرامن ۾ ڪم ڪر نه. سڀائي، ڇا ياد ڪندينء؟ حالي ته شبانه هٽائي ڏنيمانء. پر تو ۾ اهو جادو ئي ڪونهي جو تون ائين پاڻ ارپين. قرب ڏي ظفر کي چري، پنهنجو ڪريس، منهنجو ته نه ٿيو، من تنهنجو ٿئي. شمي، تون هاڻي ڏسجان، هاڻي ڏسجان نه ته ڪيڏو قرب ٿي ڏيان ظفر خان کي. اصل اها شبانه ته وسري ويندس. تون ڏسجانء شمي، خالي ڏسجانء. غريب آباد. کي جهلي ڇڏ، جي ٻيهر هن گهٽيء مان لنگهيو نه ته هن پستول جون اهڙيون گوليون وهائيندوسانس جو سڄي زندگي ياد ڪندو. هن جو ڀڳل موبائل اوسيئڙي ۾ رهندو. عنايت کي اڪيلو نه سمجهجو، ان سان گڏ ان جي عزت به رهي ٿي. غريب آباد جون ناريون. علڻ، ابا عنايت آيو هو. ها؟ عنايت آيو؟ ڇو آيو هو عنايت اسان جي گهر ۾؟ ابا شرمندو هو، چئي پيو ته شمي منهنجي مڱ آ، مان هن کي ڇڏي وڏي چڪ ڪئي آ، هاڻي مان هن کي پنهنجو ڪرڻ ٿو چاهيان. پنهنجو ڪرڻ ٿو چاهي؟ پاڳل آ. چريو آ، ڇوريء جو انت آڻيندو. نه، ائين نٿو ٿي سگهي امان، ائين نٿو ٿي سگهي. ابا، ٿي ته سگهي ٿو، ڇو نٿو ٿي سگهي؟ سوال ئي پيدا نٿو ٿئي جو اکين ڏٺي مک ڳيهان مان. نه، اها ڇوري وڏو ڪن ڪرڻ واري آ. ڏسجانء، ڏسجانء، ٻه ٽن ڏينهن ۾ وڏو ڪن ڪندي. ڪونه وجهندس پاڻ کي آڙاهه ۾. نه مان نه. او ابا، عنايت وري به گهر ٻار وارو آ، هوندي سوندي وارو آ. ڇوري رليل اهي، مارجي نه وڃي هروڀرو. او ابا، عنايت پاڻ شمي گهري آ، ڪو مان کاريء ۾ وجهي کڻي ڪونه وئي آهيانس. ابا، مان چاهيان ٿي پئي ته جي عنايت انهي پير تي بيٺو آ شمي ڏيو ته مان ڀي ڪونج جو سڱ تنهنجي لاء گهرانس ٿي. امان، ماڻهو اهڙي گهر ڇو ڪري، جيڪا سڀاڻي ڳاٽو وٺي؟ سڀاڻي ها ڪري ويهي ته پوء؟ نه، مان نه پرڻبس. مان نه ڪندس امان، نه. او ابا، ڀت سان منهن لڳو ٿس. چوندا آهن ڀلي ڀلي ڀاڻيائي سا به نه ڀلي. او ابا، اسان کي سڱ گهرڻ ۾ ڇا آهي؟ عذرا به ته پرديدار هئي نه، ستروندي هئي، پوء ڪاٿي وڃي پهتي؟ ڪجهه ڪونهي ڪو. اهي غلطيون سلطيون جوانيء ۾ ٿينديون هن. اهو زندگيء جو تجربو آ. هر هڪ سان ٿيو آ، پوء ڪنهن جو نروار، ڪنهن جو ڍڪيل. اهو وڻ ئي ناهي جنهن کي واء نه لوڏيو آ. پاڻ ئي سڌي ٿي ويندي شاديء کان پوء. مان نه، باقي شمي ڀلي. ڀلي وجهي پنهنجو پاڻ کي ٻوهي ۾. پر هڪڙي ڳالهه آهي امان، اٿئي مشڪل. اڳ ۾ به ڏس، پنهنجو پاڻ کي دوزخ ۾ وڌئي. هن اڇلائي ڇڏيو اٿس. هاڻي رڳو پئي ٿي پچي پڄري. مون کي سمجهه ۾ ڳالهه گهٽ ٿي اچئي. او ڊاڪٽر! يس. مان سڄي غريب آباد کي ٻڌايو آ ته ڊاڪٽر انگريزي ڊگريون پاس آ. او چريا رڳو غريب آباد کي نه ٻڌاء، جاٿي ڪاٿي ٻڌاء، هر پاڙي ۾ ٻڌاء. مان توکي نه ڇڏيندس، تون منهنجي ڀاء جو قاتل هين. نو نو I am نو نو قاتل نو قاتل I am ڪاٺ ڪٽڙو. نه ڇڏيندوسانء، مان تنهنجي منڍي ڀڃي ڇڏيندس. مٺاس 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 اري چري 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 کي سنڀال. چري کي سنڀال الائي ڪٿان آيو آ. ڪٿي آهي حڪيم علڻ خان ٻڌاء حڪيم علڻ ڪٿي آهي. اسان پاڻ علڻ جي پويون هئون بس رڳو علڻ ملي. يار بچايو بچايو هو از هي هو از هي هو از هو از هي مٺل مٺل هو از هي. ڊاڪٽر ڦودنا مان تنهنجي رت پيئندس تون ٻڌاء منهنجي ڀاء کي زهر تون ڏنو آ. ڊيٽ I was not Alan please وڃي ان کي ڳوليو. ويهي رهه هتي. تون نه آهين؟ مون سمجهيو ته تون آن. تون هجين ها ته اتي جي اتي پورو ڪري ڇڏيان ها. تنهنجا ڀاڳ ڀلا آهن. هوڏي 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 هل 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 هل. الله بچايو ٿي الله بچايو ٿي. يار يار بچائي ڇڏيو يار. حڪيم الڻ ڪاٿي آهي؟ اسان ته پاڻ الڻ جي پيء جي پويون پئجي ويا آهيون. بس الڻ رڳو ڪاٿي ملي. منٺاس مٺل. يه يه سائين جي جي. هو از يه سهڻي. نه نه يه کيچلي کيچلي کشٽ ڪرين کشٽ. اوه ويري نائس. هي ڇا پيو ٿئي؟ گندو بدر گندو بدر. مان به ڪم ڪيان هيرو ڪير آ؟ هيرو ها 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 هيرو مان مان. مان مان. نو. مان آهيان هيرو مان. نو. I am not surgeon. I am hero, hero. Doctor, doctor, ويهنگ، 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 ويهنگ. Oh, thank you, thank you يار. اسان ڇوڪري ڏسي اسان جا تارائي ڦري ويا. السلام عليڪم پڦا. وعليڪم السلام آوي. ڇا ڳالهه اڄ پنهنجي چال ۾ نصروء جي جوانيء وارا ڏيک ٿو ڏين؟ ٻڌاء ته سهي. ڪٿي اوکيء ته ڪونه اڙيو آهين شريف وانگر؟ نه نه پڦڙ، مان ڪنهن ڪم سان آيو آهيان. اڙي نصرو ته ڄائو ئي ٻين لاء آ. تون منهنجي لاء شريف ۽ دلاور جهڙو آهين. ٻڌاء، پئسا کپني؟ نه پڦڙ، پئسا مون وٽ کوڙ آهن. مان ڪنهن ٻئي ڪم سان آيو آهيان. مان ڪونج سان شادي ٿو ڪرڻ چاهيان. پر اها ڳالهه بابي کي خبر نه پئي. ڪونج؟ اها ڀلا مون نه ڏٺي آ ڇا؟ ڪا نئين خوشبو آ، ڪو نئون گل ٽڙيو آ ڇا باغ ۾؟ پاڙي جي آ پڦڙ، سڱ به تون گهرندين ۽ ڏيندا به توکي. نه ڏيندا ته کسي وٺنداسون پر. پڦڙ، جيڪا اها توهان جي پر آهي نه، اها پر ماري وجهندي آ. جاويد، تون بابا پٽ آهين ڪريم داد جو، ان کان ته ڳالهه لڪائي نه ٿي سگهجي. بابا اهو ڪسو ڪم آ. بابي کي خبر پوندي ته مون تي ناراض ٿيندو. مان چوين ٿو ان عشق بشق کي ڇڏي ڏي. اسان ڪهڙا پٽڪا ٻڌا آهن جو تون وري پٽڪا ٻڌندين. منهنجي ان سان دل آ پڦڙ. مان ان کان سواء رهي نٿو سگهان. منهنجي منهنجي توهان کي منٿ اهي. منهنجي منزل رسائي پڦڙ. جاويد تون پاڻ ڏسين ٿو ته مان اڳ ۾ ئي هڪڙو عشق جو لاش گهر ۾ رکيون ويٺو آهيان. مان ٻيو شريف پيدا ڪرڻ نه ٿو چاهيان. نه پڦڙ، توکي منهنجي منٿ مڃڻي پوندي پڦڙ، نه ته مان مري ويندس پڦڙ، مري ويندس. نه ٿيندو، هاڻي ائين نه ٿي سگهندو. پٽ هي پراوا آهن. ڏٺئي ته شريف گهائجي پيو. جيڪڏهن پنهنجا هجن ها ته ماري ڇانو تي ڦٽي ڪنس ها. مان وري ٻيو شريف پيدا ٿيڻ ڪونه ڏيندس. اها اهڙي ناهي پڦڙ. اها مون سان بيحد محبت ٿي ڪري. مان سمجهان ٿو ته هوء به اهڙي نه هئي. شريف جي نظر ۾ هوء اهڙي نه هئي. پر پوء هوء به اهڙي نڪتي نه جو اڄ مان پنهنجي جوان پٽ جو جهڙوڪ لاش پنهنجي ڪلهن تي کنيون ٿو وتان. هاڻي يار منهنجي ڪلهن ۾ وڌيڪ دم ناهي، تنهنڪري چڱو اٿئي ته ڳوٺ هليو وڃ ۽ پنهنجي ماسات نوران سان شادي ڪري ڇڏ. نه پڦڙ، ان ڄٽيء سان شادي مان نه ڪندس، ياد رکجو. ته پوء پنهنجي پيء کي پاڻ سان ٻڌ، ان جو راضپو وٺ. باقي جيئن تون چوين ٿو ائين ٿيڻ مان ڪونه ڏيندس. پٽ هاڻي مان ڪريم داد سان ڦٽائي نه ٿو سگهان. تون هليو وڃ هتان. مان چوانء ٿو هليو وڃ. هليو وڃ هتان. ابا، مان شميء کي مس مس مڃايو آهي. هوء تنهنجي سر جي ڪري قرباني ڏيڻ جي لاء تيار آ. تون به کڻي مڃ. ابا، مان ماء آهيان. مان هن اجڙيل جي زندگيء ۾ وري هڪڙو جهٽڪو بهار جي مند جو ڏسڻ ٿي چاهيان. امان ائين ٿي ئي نه سگهندو. هروڀرو تون زندگيء سان ڀوڳ نه ڪر. عنايت هن کي جيئن جو تيئن قبول ڪري نه ته خدا جو قسم آ اهو وڏو معجزو هوندو. او امڙ، ڪونه ٿيندو ائين. تون هروڀرو اسان موالين سان مذاقون نه ڪر. مان جيئن آهيان نه ٺيڪ آهيان بس. اڙي نه علڻ ابا، مذاقون نه. تو پاڻ ئي ته چيو هو ته امان مون کي ڪونج پرڻاء. اها ڪونج ٻي هئي. اها ڪونج مقدس ۽ پاڪ هئي. مون هن ڪونج لاء ڪونه چيو هومانء. مان هن ڪونج لاء چيو هومانء. ابا، جوانيء ۾ اها ڀل چڪ ٿيندي آ. انهي جوانيء جي چڪن تي تون ڊٺ نه هڻ. تو غلط به ڏٺو هوندو. ڪنهن غلط توکي ٻڌايو به هوندو. پر ابا، انهي ڳالهه تي تون مپ هڻي نه ويهه. نه هڻ اهو تون ڊٽ. او امان، اجها ٿي ظاهر ٿي. تون الهڻ جي لاء سڱ گهري ته ڏس نه. ڪونج ڪيئن ٿي ٺڪاء ڏئي؟ نه امان نه. مان ٻي ڪا به عذرا ۽ ڪا به شمي پيدا ڪرڻ نٿو چاهيان. باقي جي شمي چاهي ته ڀلي. هن لاء شايد فرق نه پوي. باقي منهنجي ڳالهه نه ڪر. ڇو؟ ڇو تنهنجي ڳالهه ڇو نه ڪيان؟ پر جي تنهنجي منشا اها آهي نه ته پوء اهو عنايت به شميء جي لاء آسمان ڏي نهاري. هه، سڱ هن تتا، اڙي جهڙي آ تهڙي آ، منهنجو آنڊرو آ، مان کي پياري آ. مان ائين ڪو ٻين جي حوالي مفت ۾ ڪري ڇڏيندس ڇا؟ مان اهي زهر جو ڍڪ تنهنجي سر جي ڪري پئي پيتو. ائين نه سمجهه تون. السلام عليڪم. وعليڪم السلام بسم الله بسم الله پيارا خان خوش آهيو بهاريون خير چڱو ڀلو بابا خير خوش رهو ويهو بابا ويهو هليا وڏيري ويهه. اڙي ابا ٿڪجي پياسون. پيارا خان خوش آهيو بابا بهاريون بابا خير خوش آهيو بابا تون خوش ويٺو آهين سڀ خير آ مون غريب جي گهر ۾ الائي ڪنهن جو وڏا پير رکيا اٿو ڪيڏانهن سج اڀريا پيارا خان. پنهنجا پنهنجن وٽ نه ايندا ڀلا ٻئي ڪنهن وٽ ويندا ڇا؟ هونء به جٿي ٻير نه اها ٽنڊڙيل هوندي آ. اتي ڇاڙ ته ضرور هڻبي آ. پيارا خان، مون ٻيلي سمجهيو ڪونه. ڀلا ڳجهارتون به ڏيندو آهين ڇا؟ ابا عنايت، ڪونج اندر ڪمري ۾ آ ڇا؟ ادي، ڪونج اندر آ، سڏيانس؟ ڀلي ڪمري ۾ هجي. ابا، اسان توکان ڪونج ڦرڻ آيا آهيون، پنهنجي پٽ اسلم لاء. ها ابا عنايت، اسان ڪو عذر ڪونه ٿا توکي ٻڌئون. ڏس نه، اسلم اسان کي دين دنيا ۾ هڪڙو ئي پٽ آ ۽ الله ڪندو ته ڪونج به سکي رهندي، ڪڏهن ڪو ڏک نه ڏسندي اسان وٽ. ها ابا. پيارا خان، جي آيو ڀلي آيو بابا، پر يار نياڻيون ته پرايو ڌن آهن بابا، پيء يا ڀاء ته ٻين لاء نپائن ٿا نه. پيارا خان، ڪونج ته مون کي ساهه کان به مٺي آ، ٻيو ڀلا منهنجي هن دنيا ۾ ڪير آ؟ اها ئي ته اٿم، جنهن سان سڀ سڱ اٿم. ابا، اسان جو تنهنجا پنهنجا آهيون، تڏهن ته ايڏي حجت کڻي آيا آهيون. هاڻي ٻڌاء، ڇا ٿو چئين؟ ادي، ٿورو سوچڻ ڏي، ڪنهن سان صلاح ڪرڻ ڏي.